مميزات العائلة العراقية: أولا، الأب دائما يسب نفسه، أنعل أبوكم لابو الخلفكم. ثانيا، العائلة كل ما يطلعون لازم يختموها بعركة. ثالثا، لازم يكون أكو كوب بچيس التمن. رابعا، يعرفون أضوية البيت مشتغلة من يطلعون حتى يخدعون الحرامي. خامسا، دائما غطاء الريموت أو الريموت ضائع. سادسا، ملابس العائلة بس تصير قديمة تتحول إلى وصل مسح. سابعا، بالثلاجة لازم يكون أكو نص نومية حامض. ثامنا، يوم الجمعة الغدا لو دولمة لو سمك. تاسعا، الشامبو من يخلص يحطون بيه ماي. عاشرا، اكو صابونتين لازقات على المغسلة. و11، ألقاب داخلية بين أفراد العائلة: الولد أبو راس، البنات أم خشم أو أم قشرة أو أم قصة، وإلى آخره. نعم، إن كنتم تعرفون المزيد من المميزات العائلة العراقية، أرجو منكم أن تكتبوها لنا في التعليقات، والسلام عليكم ورحمة الله وبركاته.